اپݨا سب کجھ ہار تاں آیا ٻیٹھا ہا، رانجھے دی دربار تے آیا ٻیٹھا ہا۔ جیویں۔ سب کجھ ہار تاں آیا ٻیٹھا ہا، رانجھے دی دربار تے آیا ٻیٹھا ہا۔ توں تاں اپݨے گھر وچ پردہ کیتا کری، کیتا کری۔ توں تاں اپݨے گھر وچ پردہ کیتا کری، کیتا کر۔ توں اپݨے گھر وچ پردہ کیتا کر۔ خیر ہووی۔ کاں تیݙی دیوار تے آیا ٻیٹھا ہے۔ اپݨا سب کجھ ہار تاں آیا ٻیٹھا ہا۔ جیویں۔ اپݨے صادق داݨے گھلیا، گھلیا۔ میں اپݨے سادے داݨے گھلیا، ہائے گھلیا، اپݨے سادے داݨے گھلیا۔ او تاں اپݨی مار تے آیا ٻیٹھا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 9 جمادی الاول، 24 نومبر دی تاریخ، 9 منگر دی تاریخ، ݙینہہ ہے جمعۃ المبارک دا۔ تساں ساریاں کوں جمعہ مبارک تھی ڳیا۔ کل میں بکرمی کیلنڈر دا ذکر کیتا کہ کہیں کوں پتہ ہووے تاں رہنمائی واسطے ݙسیسو۔ کہیں کائنی ݙسایا، میں تھوڑا انٹرنیٹ تے سرچنگ کیتی ہے۔ بکرمی تقویم ہے جیڑھی، اے صدیاں کنوں برصغیر پاک و ہند دے وچ رائج ہے۔ ایں سال دا آغاز تھیندے چیتر دے مہینے کنوں۔ اے ہندوستان دا ہک راجہ ہا، راجہ بکرم اجیت، اوں نے شروع کروایا ہا، ہیں واسطے اینکوں بکرمی سن آکھیا ویندا ہے۔ امید ہے تہاݙی معلومات اضافہ تھیا ہوسی۔ سبسکرائبرز دی جیڑھی جڑت ہے ساݙے نال، اوندا ذکر میں کریندا رہ وینداں اور کرݨا وی چاہیدا ہے، کیونکہ تساݙا اساݙا میل ہے جیڑھا، ایہو ساکوں اڳوں تے ودھیندے اور تساں اساس ہو ساݙی ہک قسم دی۔ میݙا ہک پیارا سبسکرائبر ہے، دوست نما سبسکرائبر ہے، محمد حنیف نیازی، میانوالی دے ہن، بیسیکلی سرائیکی سپیکنگ ہن، کہیں کم روزگار دے سلسلے دے وچ لاہور وچ ہوندن۔ اکثر رابطہ وی رہ ویندے، بٹ کاپی کریندوں، او مسائل ݙسیندے رہ ویندن۔ میں انہاں دی تجویزیں دے اتے ٻہوں ساریاں ویڈیوز وی بݨائن۔ میݙا اچھا دوست ہے۔ او کل فرصت مل ڳئی سی، ونڄ کے میݙے چینل کوں وزٹ کیتس۔ ولا شام کوں میکوں ݙساوے پیا کہ سئیں میں تہاݙے چینل کوں وزٹ کیتم، ٹوٹل ویڈیوز کوں چیک کیتم، تہاݙا کنٹینٹ ٻہوں اچھا ہے، لیکن اوں معیار کوں ݙیہدوں کنٹینٹ دے کوں تاں ویوز جیڑھے ہن او ٻہوں گھٹ ہن، پریشان کن حد تک گھٹ ہن۔ نیازی صاحب میݙے دل دی ڳالھ کر ݙتی ہے، تے ہݨ تھوڑا جیہاں زور بھروا گھنو، ویڈیو کوں آیا ونڄایا نہ کیتا کرو، میں لوڑ لٻار کن وی مرناں، کوئی ڳالھ ہوندی ہے تاں کم دی ہوندی ہے۔ اینکوں سݨ گھدا کرو۔ باقی ایݙے اوݙے جیڑھا چرہیپ چلہار ہوئے، اوہی اپݨا ݙیکھو، ساݙے طرفوں کوئی پابندی کائنی۔ ساکوں سپورٹ کرو اس واسطے کہ اساں اچھی ڳالھ کریندوں اور اچھی ڳالھ جتنے زیادہ لوگیں تک پہنچے، او اچھی ہوندی ہے۔ ٻیا حال تہاکوں اے ݙیوݨا ہے کہ پنجاب پولیس چھتی تھئی ودی ہے۔ کیوں چھتی تھئی ودی ہے؟ لاہور ہائی کورٹ فیصلہ ݙتے کہ جیڑھے چھوٹی عمر دے ٻال ہن یا بغیر لائسنس لوگ موٹر سائیکل، رکشہ یا کوئی وی سواری چلائی ودن، ہݨ انہیں کوں نہ وارننگ ݙیوݨی ہے، نہ انہیں دا چلان کرݨا ہے، انہیں کوں پکڑ کریں ڈھک ٻلھاوݨا ہے۔ ٻالیں کوں نہ چلاوݨ ݙیو موٹر سائیکل، گاݙی، کئی چیز، نہ تے ڈھکیج پوسن، ولا ہاں مٹھ اچ تہاݙا آیا ودا ہوندا ہے۔ پچھے اوبے دے در تے، اوبے دے در تے ادھا ٻال چھڑوا ݙیو، ڈھکیج ڳئے۔ او پہلے ݙسیندے پئن، اعلان ہی کریندے پئن، انہیں کریک ڈاؤن he شروع کر ݙتے۔ ہیلمٹ ہی پاتا کرو، چھوٹے ٻالیں کوں اے چیزاں چلاوݨ کنوں جیڑھا ہے روکو۔ جیڑھا ویڈیو دا مین ٹاپک ہا، اونڈو آوݨ کنے پہلے تہاکوں ہک چھوٹی جہی ڳالھ سݨوا گھناں۔ ساݙا قوم دا جیڑھا سربراہ ہوندے، یعنی چیف ہوندے، مقدم ہوندے، سن 1950 کنوں غالباً 1986 تک انہاں دا دور رہ ڳئے، غلام علی خان امداݨی۔ اے تساں انہاں دی تصویر ݙیہدے پئے ہو، غلام علی مقدم سݙیندے ہن اوکوں۔ اوں کنے ڳیا ہک ساݙی قوم دا بندہ، او اپݨے ہک ہمسائے کنوں تنگ ہا۔ ہمسایہ ہا اٹھ آلا۔ او جیڑھے ویلے اٹھ واندا کر کرہیں تے انہاں دے گھریں دے نال آن ٹپدا ہا، اچی اچی آواز وچ ڳاوݨ آہدا ہا۔ مطلب انہاں دی غیرت گوارا نہ کریندی ہئی کہ کوئی ساݙے گھر دے نیڑے ٹپے، ساݙے تریمتیں کوں ڳاوݨ سݨویندا ونڄے۔ او بندہ ڳئے خان کنے، مقدم صاحب کوں آکھیس بھئی اینکوں سمجھاؤ سئیں، ایں نہ کیتا کرے۔ مقدم صاحب اوں بندے کوں سݙوایا، اونکوں نصیحت کیتوسی بھئی ابا ایں نہ کیتا کر۔ بندہ او ہی ذہنی طور دے اتے مطلب کمینہ ہا۔ او ݙوجھے ڄہاڑے جو ٹپے اٹھ دے اتے چڑھ ٻیٹھے، اتے چڑھ کریں ڳاوݨ آہدا ڳئے۔ پچھے او دھاں ݙیوݨ والا ٹھڈا ساہ بھر تے آہدا پئے، نہ ہنڄ ساکوں نک ہے، نہ انہیں کوں حیا ہے۔ اچھا، ہݨ ایں ڳالھ the video والے جوان نال کوئی تعلق کائنی وے، متاں جوڑو پئے۔ ڳالھ اے ہے کہ ساݙا ہک جوان شدید مشکل دے وچ ہے، بلوچ جوان ہے، حالی تک شادی کرݨ دے خواب ݙیہدا ودے، یعنی چلدا پلدا ہے۔ جوان جیڑھے ہوندن، انہاں دے کوئی مل کائنی ہوندے، جوان انمول ہوندن، نایاب ہوندن۔ ساݙے جوان کوں ڈھیر تکلیف ہے۔ ہݨ میں اپیل پیا کریندا اپݨے سپریم کورٹ دے چیف جسٹس، جیڑھا بلوچستان دا بلوچ ہے، جسٹس قاضی فائز عیسیٰ صاحب، انہیں کوں ریکویسٹ ہے کہ او انہیں دے مسئلے دے اتے گھنن سو موٹو نوٹس، انہیں کوں طلب کرن، فریق دوئم کوں طلب کرن، او جیڑھا ہی ہے او آپ ݙسیسی آن تہاکوں۔ ایں کنے پچھو ایندا مسئلہ کیا ہے۔ بھلا ایندا جیڑھا مسئلہ ہے، او میری سوچ مطابق ایندے ڳالھیں کنوں پتہ لڳدے کہ مسئلہ ہی ایندے راہ دے اتے وے۔ جیڑھے ویلے اندے او مسئلہ اڳوں کھڑا ہوندے، جیڑھے ویلے ولدے او مسئلہ اڳوں کھڑا ہوندے۔ تے جوان کہیں ویلے کوئی سوچ سوچیندے، کہیں ویلے کوئی سوچ سوچیندے۔ ساݙا جوان کہیں ویلے پھس ڳیا، کہیں ویلے کوئی کوں مسئلہ تھی ڳیا، اوندی ساری ذمہ داری ریاست پاکستان تے ہوسی۔ لہذا میں ولا اپیل کریندا پیاں کہ سو موٹو نوٹس گھنو، نہ تے ساݙا جوان گودا ݙیڈھ ݙو مہینے دے اندر اندر ایݙے اوݙے تھی ویسی۔ رات سارے سبسکرائبرز کوں، لوگیں کوں پیا آہدا، دعا منگو میݙے کیتے۔ میں ہوں کیتے میں فون، میں کہدا اپݨی ذال سکی کوں بھیجی کھڑی عمرے دے اتے، او سعودی عرب ڳئی ودی ہے، خانہ کعبہ اچ، مسجد نبوی اچ، ہوندے ذمے لا بلی دعا منگے۔ آہدے اونکوں دعا دا آہداں تے پچھے میݙا پھکا نہیں بچدا۔ پہلا دا بندہ جے ایجھی ڳالھ ہے جیڑھی توں اپݨی ذال کوں، رفیقہ حیات کوں نہیں ݙس سڳدا، یوٹیوب دے اتے آ کریں ویڈیو دے وچ ضرور سݨواوݨی ہوندی ہے۔ بہرحال جوان ساݙا اوکھا ہے، قاضی صاحب ولا ہک دفعہ آہدا پیاں سو موٹو نوٹس گھنو، ایندا اے مسئلہ حل کرواؤ، نہ تے جوان ساݙا ہتھیں دے وچوں ویندے۔ ویڈیو تہاکوں آئی ہووے پسند، اینکوں چا کرائے لائک، چینل وکھری ڳالھ کوں چا کرو سبسکرائب۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔